علیکم دوستان عزیز، بعد خدمت شما باز یک جوله فروشی قرار دارد در ولایت ختلان ناحیه جلالدین بلخی، یعنی که ورشیل‌آباد. دوستان عزیز، جامعه دیهاتی کللین دههای دهقان‌آباد. خلاصه دوستان عزیز نگاه کنین، اینا تراسایی که طرف جیهون میروه، اینا ماشینا گذاشته هستند. دوستان عزیز رو پرو заправка اکای سیفیدینیم. اینا دوستان عزیز ما در بین دو تا ماستیم لای دریا. ای ماست بیاین دوستان عزیز 1 کیلومتر میاین همه کوچه ای ماست طرف جماعت حیاتی نو گفتن چی گفتن ای اوسو بدروین 500 متر ای چینور بدروین 500 متر میاین. خلاصه دههای دهقان‌آباد مردم جیهون، مردم کلخوزآباد، اینا کدامی که ورشیل‌آباد خونه میکوف ای طرف گلشن سراغ میکردن، اینا ما قریبی همونجا داریم دوستان عزیز. اینا اشتاد کنین اینا رای کلانی که ماشینا رفته هستند، اینا رای ماشین خانوان دریای ای پرادای ای طرف بزرگچه همین ورشیل‌آباد بدروین 1 کیلومتر لولای دریا میین یکم دیگم سیم خونه میشوه. ایسو بیاین 500 متر میین اینمی زبرو رو بختونا نشونه کنین، اینم کوچه سیم خونه میشوه. میریم ای پیش با دالچه گپ میزنیم. دوستان عزیز خونه نوبتی ما در 5 سوتیق زمینه سر میشوه اینجا تو اونم سرشوی دروازه همسایه را، یعنی که اینا کریشه داده تا خونه یک تا ویراندا میشوه. دروازه خونه دوره این ایم جایی که سیمکا کردیم سیم خونه میشه. دوستان عزیز با دقت نوارا تماشا کنین، ان شاء الله که خونه معقولتون میشه. بچهای جیهون کدامید که این تریتوریا سراغ کرده بودی مرحمت اینا بیاین ببینین. این دروازه خونه دوستان عزیز. دوستان عزیز خونه اینا طرفش غشتی خمای، اینا طرف غشتی خمای جمع ما خونه میشه. اونجا در ویراندا قطعی یا خونه دیگه دو تا خونه دیگه اینا نیا کنین گازابلوکاتی برداشتگی، مقصد که در دو تریزه میزنین شکاتور دونه میکنین میشود 4 خونه. ای طرف شلو خونه، کухня، حمام، حاجت خونه با اوغلی برای گو دوشونه کدگی. مسئله آب هسته، آبی واترپровод نیا کنین اینا خجای دیگه با کلونی خشروی. خلاصه شروع میکنیم ایمی یکم حجرش با دقت نوارا تماشا میکنین دوستان عزیز. کدام میده که این طرف خونه در کار بود اومده میبینه. بچهای ورشیل‌آباد خیلی لایکاتون رو میبینم، کامنتاریاتون رو میبینم. کچ خیلی پدش کم میکنین. اما در تریتوریا شمویم گفتی همون مردک خشومیم. اینا دوستان عزیز خونه با پول بوده، پولی تختگی بوده پولش. اینا یکم حجره شای قوی دوید تایورکای مدروی زندگی میکنی. ای سبب ضروریتی کچیدن با دیگه جا رفتن خونه را در سودا مونده استان. دوستان عزیز نمره را میمونم زنگ میزنین با اینفورماسیون پراشه بو میگیرین. میریم دالشه این پرادا میمون خونه شو. دوستان عزیز اینا جا یک نویسک دیگه داره. بعد اینا خیلی میدرویم با یعنی که اینا جا ویراندا داره. اینا جا تاگش پادوال بوده. اینا خیلی ویراندا دوستان عزیز جای شیشتن پیشش پول نی. هم خیلی اوینا قویدوی داری که در اومدیم انا دروندا بو یک تا دیگه خونه دیگه داره. این خونهش با پیچکادور کلونی خشرو. دوستان عزیز نگاه کنین تریزای کلون. خلاصه اینا پیچکا جون و جگر. اینا دوستان عزیز نگاه کنین قوی دوی کدام میده که معقول شد. دوستان عزیز اومده ببینین. بسیار بچه‌ها ما دا پرسیده بودن که اکا طرفای همو ورشیل‌آباد و مثال گلشن در یگون خونه شد ما میخریم. انشالله که همین خونه برای شما دوستان عزیز اومده عزیزت اینا ببینین. میریم دالشه دوستان عزیز. انا که نگاه کنین که دو تا خونه دیگه ساوریمین ویدوری برداشتگی. اینا نگاه که داشت جای پولش موندگی. اگر شما را پول نفره ای درون کیرپیچ میزنین چه بلند همش تجربه چیزی پچک قطعی ریختگی. مثال خونه کلون اینا دیم خونه شه خیلی حاضرش دکم خیلی وزپای موندگی. مثال نکی خونه کلونه آبشام هسته دوستان عزیز آبی واترپровод دارن. اما که اینجا ده اوغل برای گومول دوشونه کدگی خیلی نمو یک میترش نشون میتیم. دیگه میترش معلومه که همیقا مقصد اینا با جای 3 تا گوی دیگه جو دارن. پس هواکش میبروه میروه حاجت خونه ایش دوستان عزیز. اینا علو خونه یعنی که دگدون خونه. اینجا ده حمام دارن. حمام اینا دوستان عزیز کلونی خشروی همش قویدوی. اینجا ده یک دیگه کухні دارن دوستان عزیز. اینا کلونی خشروی پروسا چی کدگی. انا
ҷои чимондани кардагиай мисол стиляж нормальная короче. Хулоса дӯстони азиз бо диққат навора тамошо карда бошен, лайкакотона биҷиқен, фикракотона бигена. Иншолло ки хона ба хелат маъқул мешава. Биен ай пеш бибинен чӣ калони хушра бо як 3-4 дарахти дига ҳам дорад дӯстони азиз. Мақсад барои як зиёрати як чӣ кардантон. Адресша як бор дига такрор мекунам. Вилояти Хатлон, ноҳияи Ҷалолдини Балхӣ, яъне ки колхозобуди аввала, ҷамоат диёти Калелин, деҳаи Деҳқонобод дӯстони азиз. Бигем обшимда Варашилобод мегӯянд дӯстони азизи ҷара. Дар 5 сотиқ замин 2 хона веранда тайёр медорӣ, зиндагӣ мекунӣ. 2 хонаи дига бардоштагӣ тайёр, мисол дар шашакадан дар курай, дарвозахона як ҷои кат мондагӣ шиштагӣ. Ай тараф хай чизе ки ҳамаша шумо диден. Хулоса дӯстони азиз соҳибмулк мегӯяд ки нархи онам 380 000 сомонӣ бо муомила дорад, яъне ки арзон мешава. Кадомеда ки маъқулай занг мезанен, омада хонаро мебинен, ай пеш бо соҳибмулктон маслиҳат мекунен. дӯстони азиз лайкора дариқ надорен. Иншолло ки ҳозир дар охир мебурам, ай пеши бозорчаи ҳамин Варашилобод навор мекунам. Мисол дар охири навор мемонам ки шумо бо амира қоида бибинем. Бачаҳои Деҳқонобод ина хона марҳамат биен савдо кунен, бигирен. Бачаҳои Ҷайҳун кадомеда ки маъқулай, иншолло ки омада мегирен. Номрои мо 988 28 50 06. WhatsApp мо Telegram дорем дӯстони азиз, ягон чи нофаҳмоиш боша. ҳамин хел чи шапартен силкаша ма шумода мегӯям ки мисол чӣ хелай чӣ хел нест. Мактаб якташ 800 метрай, якташ 1 километр дай. Ҷамоат, духтархона, ҳама чӣ дар сари кӯча доранд. Дӯстони азиз, мерем охири мисол саршавии кӯчаро навор мекунем. ҳамиқати худоҳофиз. Азиз чӣ хеле ки гуфтем дар охири навор мақсад мемонем. Ина дӯстони азиз бозорчаи Варашилобод, ина мактаб, инам хем мегардем. И раҳи и тараф раҳ тарафи Колхозобод мерава, и тараф раҳ сини Ҷайҳун мерава. Ин хем медорем дӯстони азиз. Ина машина дидем буромадеста, ина мостай. Ҳамин моста дасти рост мегардем дӯстони азиз, ровна 1 километрда хона меша. Айтай тут бидурен, агар ухил 500 метр мешава. Хулоса инам дар охир амира мондам ки пеши бозорчаи Варашилобод даем. Боқи худованд ҳама шуморо нигаҳбон боша.